بھائی دی فرمائش اتے ہک دفعہ ول پیش کر ݙینداں کہ در ہے شاہواں دا جیندی داد چلدی پئی ہے۔ جیڑھے جاڳدے ٻیٹھن نا، او سبحان اللہ لاون۔ اے در ہے شاہواں دا، جیندی داد چلدی پئی ہے، در ول وی کھلا ہے، ݙینہہ رات بدلدی پئی ہے۔ ہر چیز دا ہک وقت ہے۔ تساں پاکستان دے صدر دے دروازے تے ونڄو نا، اوندا وی ہک وقت ہے کہ او فلاں ٹائم کھلا ہوسی، فلاں ٹائم بند ہوسی، فلاں ٹائم تہاکوں فلاں نال ملاقات تھیسی، فلاں ٹائم فلاں نال ملاقات کینا تھیسی۔ لیکن ہر کم دا ہک وقت ہے۔ لیکن اے واحد دروازہ ہے، حضور دا دروازہ ہر ویلے کھلا ہے۔ جیڑھے ویلے وی کہیں صدا ݙتی ہے، ہوں ویلے وی حضور دا صدقہ اوں فقیر کوں ملے۔ جیں ویلے وی کوئی فقیر حاضر تھئے، کوئی حاجت گھن تے حاضر تھئے، حضور نے ہوں ویلے او حاجت پوری کر ݙتی ہے۔ منکراں دے علاوہ کوئی وی اے نہیں آکھ سڳدا، جیڑھے عاشق ہن او نہیں آکھ سڳدے کہ فلاں حاجت حضور دے دروازے تے پیش کیتی ہے، قبول نہیں تھئی، اے نہیں تھی سڳدا۔ در ول وی کھلا ہے۔ ہر ویلے کھلا ہے، سویلے کھلا ہے، ݙوپہراں کوں کھلا ہے، شام کوں کھلا ہے، رات 10 وڄے کھلا ہے، حالانکہ 3 وڄے وی کھلا ہے رات دے۔ اور سویل تئیں کھلا ہے، در ول وی کھلا ہے۔ ݙینہہ رات بدلدی پئی ہے، اوں سخی در تے ڄل، توں اتھاں پئیں ڈیرے لا۔ جتھ ایاز ہی کیا۔ ہائے ہائے۔ میں کیا، قسم خدا دی، قسم خدا دی، میں جو کجھ وی ہاں، جتنا وی کھانا، میرے جیڑھے وی معاملات ہن، اے حضور دی عطا۔ میں اے آکھ سڳدا کہ میں، میرے گھر والے حضور دے ٹکیاں دے پلدے پئے۔ جتھ ایاز ہی کیا، ساری کائنات پلدی پئی ہے۔